ترکیہ ءِ 100 سالیں راجدپتر ءِ مستریں زمین چنڈ۔ ترکیہ ءُ شام ءَ زمین چنڈ ءِ سبب ءَ 2000 ءَ گیش مردم بیران۔ بازیں ماڑی ہاکاں ہوار بوتگاں۔ ترکیہ ءُ شام ءَ مزنیں کساسے ءَ کمکی کار برجاہ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ اگاں سرکار ایمنی ءِ جاوراں گرودار کت نہ کنت، گڑا لوگ ءَ بروت۔ میڈیا ءَ پشاور تراک ءَ گیشتر فواد چوہدری ءَ ارزشت داتگ، ایشانی ترجیح یک ءُ دومی ءَ ذلیل کنگ اِنت۔ اے راج ءِ رکینگ ءَ سنجیدہ نیاں۔ معیشت ءُ ایمنی ابید اسلامی نظام ءَ شر بوت نہ کنت۔ ریلوے ءِ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ ریلوے ءِ درستیں ٹکٹ نظام ایپ ءِ سرا چلائینگ بیت۔ ایشی سبب ءَ 5 ءَ بگر داں 7 درسد نپ رسیت۔ رابطہ ایپ ءِ واستہ ریلوے ءُ دو چینی کمپنیانی نیام ءَ کولبند بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ پنجاب ہیلتھ کارڈ اسکیم ءِ بلاک کنگ گوں نیزگاریں مردماں مزنیں زوراکی اِنت۔ ما ایشی ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ ہیلتھ کارڈ اے گرانی ءِ دور ءَ پہ نیزگاریں مہلوک ءِ واستہ نعمتے ءَ کم نہ اِنت۔ جی ڈی اے انڈس ہسپتال گوادر ءِ ٹیکنیشن اسٹاف ءِ زہرشانی چارمی روچ ءَ برجاہ۔ ملازمانی نیمگ ءَ ایمرجنسی ءَ ابید او پی ڈی سرجم ءَ بند کنگ بوتگ۔ او پی ڈی ءِ بند بوگ ءِ سبب ءَ دور ءُ دراجیں دمگاں آؤکیں نادراہاں اڑ ءُ جنجالانی دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ بلوچستان سرکار ءِ وانگ ءُ زانگ ءِ ایمرجنسی ءِ دعوی گوات ءَ برتگ۔ ماشکیل ءِ دمگ کلگ ءِ پرائمری اسکول ٹیچر ءَ زبہاری۔ اسکول ءِ دریگ ءُ دروازگ پرشتگاں۔ اسکول ہمک وڑیں بنکی آسراتی ءَ زبہاری۔ چک زمین ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ اَنت۔ سبی ءَ بازیں دگ پرشت ءُ پروش اَنت۔ دگانی پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ سرکاری جاہگیراں باز برا دگانی جوڑ کنگ ءِ وعدہ کتگ، بلے آہاں وعدہ وفا نہ کتگ۔ دگانی نوک کاری ءِ واستہ ہاسیں گامگیج زورگ نہ بوتگ۔ پنجگور ءَ تیل ءِ نہادانی گیشی ءَ پد مسافر بساں ہم باڑہ گیش کتگ۔ باڑیانی گیشی ءِ سبب ءَ اے گران نہادی ءِ دور ءَ مہلوک گیش تکانسر اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ نوں کراچی، کوئٹہ ءُ ایدگہ دمگ ءَ سفر کنگ ءِ واستہ مارا جنجال گیش بوتگ۔ دومی نیمگ ءَ ٹرانسپورٹرانی گوشگ اِنت کہ تیل ءِ نہاد ہمینچو گیش بوتگ، نوں ما پورا کت نہ کنیں۔ تہی کارانی صوبائی وزیر میر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ بیلہ ویل ءِ سرا پٹ پولی کمیٹی جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ما ہمک روچ ویلانی سبب ءَ وتی مات ءُ گواراں سچگ ءَ دیست نہ کنیں۔ ہما کس ویل ءَ ہواریں آ سزا دیگ بنت۔ صحبت پور ءَ سیمی قطب میلہ ہیردین ادبی سنگت ءُ گورنمنٹ گرلز کالج انتظامیہ ءِ کمک ءَ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ شعری دیوانے برجم دارگ بوتگ۔ شعری دیوان ءَ سندھ ءُ بلوچستان ءِ نامداریں شاعر ءُ زانتکاراں بہر زرتگ۔ کوئٹہ ءَ وردنی چیزانی نہاداں گیشی ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال دو سری بوتگ۔ وردنی تیل ءِ نہاداں ریکارڈ گیشی کنگ بوتگ۔ شہ ابید روغن ءِ نہاد ہم گیش کنگ بوتگ۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی ءَ پد ہمک روچ وردنی چیزانی تہا گیشی آہان اِنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ I am F ءِ شرطانی منگ مئے مجبوری اِنت۔ مئے دست ءُ پاد بستگ اَنت۔ ما I am F ءِ کولبند ءَ گہتری آرگ ءِ جہد کنگ ءَ ایں۔ عمران خان ءِ سرکار ءِ روگ ءَ گوں مہلوک ءِ واستہ گیش جنجال ودی کنگ بوتگ۔ ایشاں I am F ءِ کولبند درتگ ءُ دور داتگ۔ نواز شریف ءَ اولی رند ءَ I am F خدا حافظ گوشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ سرا کوشی ارش ءِ پٹ پول کنوکیں جے I T ءِ کنوینئر غلام محمد ڈوگر ءُ باسک انور شاہ دگہ تیر ءِ ویل ءِ بہر جوڑ کنگ بوتگ۔ ارش ءِ 31 تیرانی فرانزک رپورٹ 16 دسمبر ءَ جوڑ کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا غلام محمد ڈوگر ءُ انور شاہ فرانزک ایجنسی ءَ 3 جنوری ءَ دگہ رپورٹے جوڑ کتگ۔ سپریم کورٹ ءَ اسلامی نظریاتی کونسل ءِ ہلاف ءَ آئینی درخواست خارج۔ وکیل خواجہ احمد حسین ءَ اسلامی نظریاتی کونسل ءِ تحلیل کنگ ءِ واستہ درخواست دائر کنگ بوتگ، چرشی ءَ پد موقف اختیار کنگ بوتگ کہ اسلامی نظریاتی کونسل ءِ ہچ وڑیں آئینی ارزشت نیست، نہ کہ اسلامی نظریاتی کونسل یک اتھارٹی۔ پی ٹی I ءِ سینئر راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اے پی سی ءِ واستہ پی ٹی I ءَ دعوت نہ رستگ۔ شہباز شریف ءَ رسانکدر ءَ ناشرکاری ءِ معاملہ ءِ سرا آل پارٹیز کانفرنس ءَ تحریک انصاف ءِ دعوت دیگ ءِ گپ جتگ، بلے اے درگت ءَ پی ٹی I ءَ ہچ وڑیں دعوت نامہ نہ رستگ۔ اگاں مارا دعوت دیگ بوت، کانفرنس ءَ بہر زورگ ءِ واستہ شور ءُ سلاہ کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ ترکیہ ءَ زمین چنڈ ءَ بوتگیں جانی تاوان ءِ سرا دلپدردی درشان کتگ۔ مزن وزیر ءَ بیران بوتگیں مردمانی کہول ءَ گوں یکجہتی درشان کتگ ءُ گوشتگ کہ گرانیں ساہتاں پاکستان گوں ترکیہ ءِ مہلوک ءَ اوشتاتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ 2023 ءِ گچین کاریاں نون لیگ اکثریت ءَ گوں سوبمند بیت۔ نون لیگ دوبر مہکم بیت ءُ ملک ءِ جاوراں شر کنت۔ پی ٹی I set دیگ ءُ یک اناڑی ءِ ملک ءِ سرا نادینگ بوتگ، آئی ءَ پاکستان ءِ معیشت تباہ کتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ سروک ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ مارا کراچی ءِ سیٹ واتر رسگ ءَ اِنت۔ ایم کیو ایم ءِ کارکناں ضمنی گچین کاریاں بہر زورگی ءُ وتی طاقت بحال کنگی۔ اے 14 سیٹ کراچی ءِ مردمانی حق اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پشاور ءَ لاش کپتگاں ءُ شہباز شریف کے پی کے ءِ سرکار ءَ زرانی حساب لوٹگ ءَ بوتگ۔ تیوگیں ملک ءَ گچین کاریانی واستہ تیاری، بلے اے چہ گچین کاری ءَ چہ تچگ ءَ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ جیل ءَ یک چیزے ءَ ابید ورگی درستیں چیز رساں۔ عمران خان جیل بھرو تحریک ءَ بندات بہ کنت۔ پی ٹی I ءِ چیئرمین ہما سیل ءَ بند کنگ بیت کہ آئی ءَ اپوزیشن ہمودا بند کتگ۔ I am F ءُ پاکستان ءِ نیام ءَ گپ ءُ تران ءَ بازیں معاملہانی سرا پیش رفت۔ I am F ءَ گوں پاکستان ءِ اقتصادی ٹیم ءَ تفصیلی مذاکرات، اے درگت ءَ توانائی، کسان پیکج، بلوچستان ٹیوب ویل ءُ اے جے کے ءِ سرا سبسڈی دیگ ءَ تیار۔ ایکسپورٹرانی واستہ توانائی ءِ سبسڈی ہلاس کنگ بیت۔ امریکی ڈالر ءِ یکشل ءَ گرانی ءَ پاکستانی کلدار سرین پروش کتگ۔ مروچی بیپاری روچ ءِ اولی ہفتگ ءَ ڈالر ءِ نہاد ءَ کمی بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 2 کلدار 58 پیسہ سستا بوہگ ءَ 1 ڈالرے 274 کلدار ءَ سر بوتگ۔ گوستگیں بیپاری روچ ءِ گڈ سر ءَ انٹر بینک ءَ ڈالر 276 کلدار 58 پیسہ ءَ بند بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ جنرل باجوہ ءِ ریٹائرمنٹ ءَ پد عمران خان ءِ بابت ءَ وتی بازیں ردی منتگ۔ جنرل باجوہ ءِ اعتراف ءَ ابید آئی ءَ بازیں چیز منگی اَنت۔ گوستگیں 4 سال ءَ عمران خان ءَ گوشتگ کہ من ایشاں گروائیناں، نوں وت چکانی وڑ ءَ گروگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ استیں سرکار ءَ آئین پادمال کتگ ءُ مہلوک ءِ بنیادی حق پچ گپتگ۔ شہباز شریف پاکستان ءِ سرا زبردستی سرکار کنگ ءَ اِنت۔ رانا ثناء اللہ وہدے پاکستان ءِ مہلوک ءِ سرا ارسی گیس ءُ تیرگواری کنگ ءِ سرا پہر بندیت، گڑا رانا ثناء اللہ ءُ ہندوستان ءِ تہی کارانی وزیر ءِ چے فرق اِنت؟